جان کاکا گوں من کار داشتے نا لوٹتے۔ کار نہ داری، نمی گسات یک دم سیکا۔ خوب۔ سیکا سخی، نہ لوٹین تی سرا داد کشی۔ تی برازاک و تی بچک گوشتان تا ما کار بلدن، برتون اش کارے سرا یک پول گیرش کپی۔ جتان نی گسا خراب کرتان، نی مسالان نابود کرتان۔ ہر بلائے کہ دلش آت نی سرا آورتان۔ من چون کنی؟ ما ونش گسا در کرتون، اصلاً آوان خبرا ندارین۔ تو کہ ٹوئین ات زانت استاناتن، تا پچے آوان برتے؟ نیاز نے کار کنے۔ من ترا ادا لوٹتون کہ ترا گوشین، شو تی پول پیشا خداحافظی کن۔ دگہ ہم گوتا کار ندارین۔ اگہ دوست دارے توانے برو۔ اگہ نگیرہ۔ خوش اومدید به چنل خندوانه بلوچستان. بریم با هم قسمت آخر مهمان ناخوانده رو ببینیم و از 1 تا 10 نظرتون رو برامون کامنت بکنید که به این ویدیو چند میدید. اے چپرت مردک مش میں پولا ہم نہ دات، اللہ شانی سوچ کن۔ آ گیسی پوشما پائی جوڑ کرتن، شان ساوتن، آئی گیران کپتوش میں گٹگا نبا کو۔ ال بابا گس بیا خوبی اول دبہ درکا۔ من شان ویل کہ من کرا کرتن و گشنہ گر چون کنم۔ وا دیمتر پسپودی برو۔ پسپودی قوت شما پول دار۔ بیا برو، خدا بزرگ یک کاری کنن، بیا۔ چون کنے پیزا نی اب چورے؟ بی مستی نا۔ ستر روزے۔ پرس نبی؟ ہاں، برا نبی، کارگردان امر بیتا جزئیات اشی۔ وعلیکم السلام۔ اے دوربین مخفی کدی پخش بی؟ اے انشاءاللہ پنچ شنبے آ۔ شبکہ چون؟ شبکہ 4 آ، ساعت 3 شپا پخش۔ ہاں، انشاءاللہ۔ من چون زانیں پخش؟ دگہ ما تی ناما گران۔ نی نام محمد۔ تی نام محمد، باش، تی ناما زیر نویس کنم، مشکل۔ دست درد مکن۔ قربان، برو تی پیزا، برو۔ دست درد مکن۔ خدا حافظ۔ علیکا، علیکا، یہ دست داری زنگ ہے۔ خود جواب کن۔ زوری ہے۔ ہاں، زور من واب بیستم، بیا۔ ہلو، چون ہے بابا؟ نہ بابا، دروگ جان۔ چی؟ امان۔ باش۔ چون؟ بدبخت توتان۔ آ صاحب خانہ ہم نہ شتہ، گوشتہ کہ شما ساختمان خراب کرتان، میں پول پیش زرتان۔ ہاں۔ صاحب خانہ شتان، میں پول پیش گردینتہ کہ تئی آقا جتہ کہ ساختمان خراب کرتگ ئے، و شمارا گوشتی دوارہ مہ آویت۔ یک کمی۔ بس من گو گسان۔ اللہ تا ہچ سبز نہ کرتیں گو ہمیں کو۔ خوب انت، ایشان در کرتن، شتن پہ پیشرفت کرتن و قهرمان بیتن۔ ہنو وقت انتش کہ لوٹینش۔ ہلو، چون نی جوانیں زاگ؟ خوب ئے؟ کجا ئے؟ بیا ات گسا کہ نی دل چک ء پشما تنگ بوتہ، باور کن۔ شمارا در کرتون، اینکا عذاب وجدان گپتون کہ ہچ مگوش۔ آنو وتا رسینے، بیا کہ نی دل باز پشما تنگ بوتہ۔ آ پیزوئے زاگا ہم زور بیا۔ ارگو بیا تا بخشاتون، یک چیزی پیش اتہ، مشکل نہ، من تی ناکو۔ باش، بیا سری، خو۔ خدا حافظ۔ خو نی جوانیں زاگ گلزرین، من واقعاً بت افتخار کنی، من شمئے خبر انٹرنیشنل تا دیستون۔ انون چی برندہ بوتے، چی شمارا داتن؟ باور نہ کنے بابا، پندک کے طلائے برتا۔ اے پندک شمئے دستا چی کن؟ تگور ہم تک کرتگ گلا گوشی یا ماجرا گوشی۔ سلام دوستان، علی و یک معتاد۔ سلام علیکم۔ گر چیز چہ یک دزی سادگ شروع بوت و ہمارے شہ گسا گلینتن۔ کپتن کوچہ و خیابان آنتن۔ کوچہ و خیابان کہ محیط پہ ما خوب نہ و دگہ ہما نتوانتن وتا ساتن۔ و نون شکر چون من پاکم پدا برگشتن۔ نام خدا، سامر اون یک معتاد۔ ہم خوشحال اون، ہم ناراحت اون۔ پیشی خوشحال اون کہ ترک کرتن، واقعاً پاک اون و دگہ انشاءاللہ شروع نہ کنی۔ پیشی ناراحت اون کہ شوتی جوانی جتہ بوتو، شتون اعتیاد پدا، وتی خانوادہ قدرا نہ زانتو، وتی سلامتی قدرا نہ زانتو۔ انو واقعاً زانی۔ بساط نشتنا مچ بلدن کہ کشن۔ رفیق واقعی یا انت کہ تی دستا گی تا ترک تا۔ و من تمام موقع ہم گوشت وتی براسا کو درد یک سیگار نی ناکوزاک معتاد کن۔ انی براسانی ناکوزاک کلم معتاد کرت، مواد جتن۔ انو خدا را شکر پاک انت، ہزار مرتبہ شکر، دگہ شروع ہما نہ کن۔ خب شمئے ہدف ایش ات کہ آئی دشتر شاہی طلاق گی کہ شما بہ وتی ہدفا رست۔ مرسی که این ویدیو رو تماشا کردید و اگه از این سبک ویدیوها خوشتون میاد، پس حتما چنل رو ساب کن.